اللہ نے مشرکاں دی بدعقیدگی دا رد کیتے، إن الذين تدعون من دون الله عباد أمثالكم، بے شک جنہاں کوں تساں اللہ دو سوا سݙ مریندے وے، یا فلاں مشکل کشا، حاجت روا، ساݙا ٻیڑا پار کرا، مدینے بلا، فرمایا، او ہن کوݨ؟ عباد أمثالكم، تہاݙی طرح اوہی بندے ہن، مخلوق ہن۔ خالق کوں چھوڑ کے، اللہ کوں چھوڑ کے، الہ کوں چھوڑ کے، مخلوق تے محتاج کولوں منگدے وے، معبود کوں چھوڑ کے عباد کولوں منگدے وے۔ فادعوهم، چلو ول لاؤ زور، سݙو انہاں کوں، فليستجيبوا، ول انہاں کوں چاہیدے تہاکوں جواب ݙیون۔ اڄ تک کوئی جواب آئے؟ اے ون وے ٹریفک ہے، کݙاہیں ولدا اݙوں نہیں آیا۔ چلو کوئی ثبوت ݙکھاؤ، إن كنتم صادقين، اگر تساں سچے ہیوے۔ ایں سپارے دے وچ اللہ تعالیٰ نے تعوذ دے فضائل ݙسن۔ اعوذ باللہ دی بڑی شان ہے۔ غصہ نہ ختم تھیندا ہووے، طبیعت اچ سختی ہووے، وسواس دا شکار ہو، وہم، توہم پرستی، تخیل بازی، خیالات نی جان چھڑیندے، وسواس، عبادت اچ ہن، طہارت اچ ہن، تلاوت اچ ہن، تلاوت کول پہلے اعوذ باللہ دا حکم، یا نیند اچ برا خواب آوے، اوندے اثرات کول بچݨ واسطے اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ایویں بیداری دے وچ وسوسے، خیالات، وہم، ایویں نماز اچ ایݙو آݙو دے ڳالھیں جان نی چھڑیندے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اے او جملہ ہے، او وظیفہ ہے کہ جیندے اڳوں شیطان بے بس ہے۔ تے اگر کہیں ویلے بھل ڳئے وے، ول یاد آ ڳئے، تاں ہوں ویلے رب کوں یاد کر گھنو۔ واذکر ربک فی نفسک تضرعا وخیفۃ۔ اپݨے رب کوں اپݨے دل اچ عاجزی دے خوف نال یاد کرو۔ ان الذین عند ربک لا یستکبرون عن عبادتہ ویسبحونہ ولہ یسجدون۔ سورۃ الاعراف دی آخری آیت، آیت سجدہ ہے۔ قرآن کریم اچ جتنے آیات سجدہ ہن، او پڑھ کے یا سݨ کے سجدہ کرݨا اے مسنون تے مستحب ہے۔ ویسے تاں ایں سجدے دے وچ تساں کوئی وی سجدے آلی دعا پڑھ سڳدے وے، ایون سبحان ربی الاعلیٰ یا ایندے علاوہ سبحانک اللہم ربنا و بحمدک یا سبوح قدوس رب الملائکۃ والروح یا سجد وجہی للذی خلقہ وشق سمعہ۔ انہاں اچوں کوئی وی دعا کم از کم مسنون ترے دفعہ ہے، تساں سجدہ تلاوت اچ پڑھ سڳدے وے۔ لیکن اگر سجدہ تلاوت دی خاص، بلکہ خاص الخاص دعا دی ڳالھ کرو، جیڑھی نہ صرف اے کہ انسان، مسلمان، بلکہ اللہ دی ݙوجھی مخلوق، درخت تک ہی سجدے اچ پڑھدن، ول رسول اللہ صلی اللہ علیہ وسلم کول ثابت ہے۔ او کیڑھی ہے، کتھاں ہے؟ سنن ابن ماجہ دے وچ اوندا حوالہ ہے 1053، تے سنن ترمذی وچ وی تساں ݙیکھ سڳدے وے۔ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہما بیان کرینن کہ ہک بندہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کول آیا۔ انہیں عرض کیتی، اللہ دے رسول، میں خواب اچ ݙٹھے می کہ میں ہک درخت دی اوٹ اچ اوندے پچھوں نماز پڑھدا پیاں۔ جیلے میں سجدہ کیتے می تاں اوں درخت نے ہی میرے نال سجدہ کیتے۔ میں سݨے می کہ او درخت اے دعا پڑھدا پئے، اللہم اکتب لی بہا عندک اجرا وضع عنی بہا وزرا واجعلہا لی عندک ذخرا وتقبلہا منی کما تقبلتہا من عبدک داود۔ اللہ، ایں سجدے دے بدلے میݙے واسطے اپݨے کول اجر و ثواب لکھ گھن، تے ایں سجدے دے ذریعے میکوں گناہاں دے بوجھ کول پاک کر ݙے، میݙا گناہاں دا بوجھ لہا ݙے۔ اللہ، میݙے واسطے اپݨے کول ایں سجدے کوں ذخیرہ بݨا گھن۔ اللہ، میݙے کول اینکوں ایویں قبول کر جیویں توں اپݨے بندے داؤد کول قبول کیتا۔ اللہ نے داؤد علیہ السلام دی عبادات کوں خاص قبولیت کول نوازا، تے اے بندہ وی ایویں دعا منگدے۔ اچھا، اے سب خواب دے مرحلے اچ ہے، لیکن اے شخص جیلے نبی صلی اللہ علیہ وسلم کوں اپݨا تے ول درخت دا سجدے دے وچ ایں دعا دا پڑھݨا سݨیندے، تے نبی صلی اللہ علیہ وسلم وی اونکوں اپݨا معمول بݨا گھنن، یعنی سنت کول ثابت تھی ڳئے۔ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہما بیان کرینن کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں ݙٹھا کہ آپ سجدہ تلاوت اچ ایہا دعا پڑھدے ہن۔ آیات سجدہ۔